أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكأين من نبي قاتل معه ربيون كثير فما وهنوا لما أصابهم في سبيل الله وما ضعفوا وما استكانوا والله يحب الصابرين. وما كان قولهم إلا أن قالوا ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. فآتاهم الله ثواب الدنيا وحسن ثواب الآخرة والله يحب المحسنين. يا أيها الذين آمنوا إن تطيعوا الذين كفروا يردوكم على أعقابكم فتنقلبوا خاسرين. بل الله مولاكم وهو خير الناصرين. سنلقي في قلوب الذين كفروا الرعب بما أشركوا بالله ما لم ينزل به سلطانا ومأواهم النار وبئس مثوى الظالمين. ولقد صدقكم الله وعده إذ تحسونهم بإذنه حتى إذا فشلتم وتنازعتم في الأمر وعصيتم من بعد ما أراكم ما تحبون منكم من يريد الدنيا ومنكم من يريد الآخرة ثم صرفكم عنهم ليبتليكم ولقد عفا عنكم والله ذو فضل على المؤمنين. إذ تصعدون ولا تلون على أحد والرسول يدعوكم في أخراكم فأثابكم غما بغم لكي لا تحزنوا على ما فاتكم ولا ما أصابكم والله خبير بما تعملون. الله سبحانه وتعالى نتم أب كنات أحد اتخافلوا النبي صلى الله عليه وسلم أنع بذا آيات آخرهم مالتهم إذن قرزي نمجمر يا ترغب خمزيكوني المحجون أنبياء من نبي محمد صلى الله عليه وسلم كم زعم السلة فتنا كم زعم السلة كفات كم زعم السلة شقرات كم زقوانفهم الله سبحانه وتعالى يزخاخر له مالتي. وكأي من نبي قاتل معه ربيون كثير أي وكم من نبي كندي أنبياء حالفهم يوم مس بصعتهم علماء بزحات وحدات كيكونون بزحات مسኦም انكلو كم زناتكم أقوانيفهم يوم كينات آتيهم وي اتي نبي يقتل الصومون مسؤ يقتلوا ويون اتي نبي ايقتلن ግን ቶም مسؤ زلو صعبቱ يقتلوا ويون اتي نبي يقتل ቶም صعبቱ ገለ ካብኦም يقتل ግን ቶም ዝሰረፉ ቶም صعبቲ نبي እዚ ነቲ ተረኽበ ናይ مقتلቲ ናይቲ ነብይን ናይቶም ብጾቶም مقتلቲ እዚ እውን ፈጺሙ ንዕኦም ከስንፎምን ከምኡውን ፍርሃት ክእትወለዎም ኣይከኣለን። ሕጂ እንታይ ዝብል ዘሎ አላህ ስብሓነሁ ወተዓላ ከምቲ ኣብ ኩናት ውሑድ ተረኽበ
እንታይ ተሰሚዑ ነይሩ ነቢ ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ክሳዕ ተቐቲሉ ዝበሃል ወሬ ተነዚሑ ነይሩ ማለት እዩ። ሕጂ ገለገለ ካብቶም ኣስሓብ ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እዚ ነገር ምስ ተረኽበውን እቲ ጉዳይ ከም ተወደአን ኢሎም ከም ዝሃደሙን ነቲ ዓውዲ ኺናት ገዲፎም ንመዲና ዝተመልሱን ፍርሃት ዝኣተውን ዝሰነፉን ነይሮም። ስለዚ እቲ ቅድሚኹም ተረኽበ ነቶም ናይ ቀደም ኣንብያ ዝጓነፎም ዝነበረ ልክዕ ከምኡ ተጓነፈኩምሲ ከምቶም ቀዳሞት ዘይትኾኑ እሞ ብዙሓት ዝሓለፉ ኣንብያ ነይሮም ከምዚ ናትኩም ኣጓኒፎም ብዙሓት ሰዓብቲ ኣንብያ በሸሓት ዝቁጠሩ ርቢዩና ከር ቀለልቲ እውን ኣይኮኑን እንታይ ደኣ ኣሸሓት እዞም ሰባት እዚኦም እውን ዑለማ ርቢ ሓደ ግዜ ቁርኣን ክመፅእ ከሎ ከም ዓለም ማለት ይመፅእ። እዞም ዑለማ ድማ ዑለማ ሰብርን ትዕግስትን ዘለዎም ፈራሃት ረቢ ዝነበሩ ስለ ዝኾኑ ፈፂሞም ቶም ዝተረፉ ካብኦም ቅጭጭ ከይበሎም ነቲ መልእኽቲ ነቢይናቶም ንዕኡ ንኸብፅሑ እንደገና እቲ ቃልሲ እውን ከም ዝቐፀልዎ ኣይፈርሁን። እንታይ ደኣ ኣብቲ መትከሎም ረጊፆም ኣብቲ ሒዞሞ ዝነበሩ እምነት ኣብኡ ቀፂሎም ወላ እውን ብድሕሪኡ መቕተልቲ የጓንፎም ወላ እውን ብድሕሪኡ ሽግር የጓንፎም ግን ፈፂሞም ኣይደኸሙን ፈፂሞም ኣይሰነፉን ኢዶም እውን ኣይሃቡን። لذلك الله سبحانه وتعالى እንታይ ይብል وما ضعفوا ብሰንኪ መቕተልቲ ነቢዮም ኣይሰነፉን ብሰንኪ ብዙሓት ሰባት ካብኦም ብምቕታል እውን ፈፂሞም ኣይሰነፉን። وما استكانوا ከምኡውን ካብቲ ሒዞሞ ነበሩ ንድሕሪት ኣይተመለሱን። ወመርተዱ ኣይ እቲ ሒዞሞ ዝነበሩ ዲን ብኡ ቀጢሎም እዮም ቀፂሎሞ እቲ ነቢዮም ዝዋግኣሉ ዝነበረ እቲ ነቢዮም ዝቃለሰሉ ዝነበረ መትከልን እምነትን ንዕኡ ቀጥ ኣቢሎም ሒዞም ኣብቲ መትከል እቲ ጉዕዞኦም ቀፂሎም ዝረኸቦም እንተረኸቦም ቅጭጭ ኣይበሎምን ወላ እውን ይሞቱ ወላ እውን ብድሕሪኡ ይንበሩ እቲ መትከሎም ፈፂሞም ኣይገደፍዎን ታዲኖም ፈፂኖም ኣይገደፍዋን። ስለዚ እቲ ርእስኻ ምድናን ዝበሃል እቲ ውርደት ዝበሃል ከይወረዶም እንከሎ እዞም ሰባት እዚኦም እቲ ቃርሶም ቀፂሎሞ فالله سبحانه وتعالى እንታይ ዝብሎም ዘሎ ከምዚኦም ዘይትኾኑ وما ضعفوا وما استكانوا والله يحب الصابرين الله سبحانه وتعالى ድማኒ ከምዞም ሰባት እዚኦም ብትዕግስትን ብሰብርን ዝገጥምዎ ነቲ ጉዳይ ዝወረደ ውረዶም ዝኾነ ዕንቅፋት የጓንፎም ብምንታይ እዮም ዝገጥምዎ ነይሮም ብትዕግስቲ الله سبحانه وتعالى ድማ እዞም ትዕግስተኛታት ሰባት ራእዩ ዝፈቱ والله يحب الصابرين እዞም ሰባት እዚኦም እዞም ዝሓለፉ ኣንብያ እቶም ዝሓለፉ ሰዓብቶም ነቲ ዘጓነፎም ሽግር ብትዕግስቲ ዝገጠምዎ እዞም ሰባት እዚኦም الله سبحانه وتعالى ይፈትዎም እዩ። ብዛዕባኦም ካልእ ነገር እንታይ ነይሩ الله سبحانه وتعالى እዞም ሰባት እዚኦም እዞም ዝሓለፉ ቅድሚ ነቢና ሙሐመድ صلى الله عليه وسلم ዝነበሩ ኣንብያ ቅድሚ ሰዓብቲ ነቢና ሙሐመድ صلى الله عليه وسلم ዝነበሩ ሰዓብቲ ኣንብያ እንታይ ይገብሩ ነይሮም? ኣብቲ ዓውዲ ኺናት ክካፈሉ ከለውስ እንታይ እዮም ዝብሉ ነይሮም? እንታይ እዮም ዝገብሩ ነይሮም? ስለምንታይ ኢኻ ትዕግስትን ዓወትን ሒዞም ዝጓዓዙ ዝነበሩ? يقول الله سبحانه وتعالى ነዚ ጉዳይ ዝቐፀሊ والله يحب الصابرين وما كان قولهم إلا أن قالوا ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين እዞም ሰባት እዚኦም ኩናት ክኣትውን ከለዉ ፍቲ ዓውዲ ኩናት ንሶምን ጸላእቶምን ገጽ ንገጽ ክረኣዩ ከለዉ እታ ሞት ኣብ ቅድሚኦም ክትቀርብን ከላ እቲ ቃልሲ ከካይድዎን ከለዉ ናይ ዱንያ ነገር ዝጠልቡ ሰባት ኣይነበሩ። እረ ኣጅሪ እውን ዝሓቱ ይነበሩን እንታ ረቢ ኣጅሪ ከተበልና ዝንቃለሱ ዘለና እውን ኣይበሉን። ኣይኮኑ እንዶ ናይ ዱንያ ናይ ሃብቲ ናይ ሰልቢ ነገር ንኽሓቱስ ኣጅሪ ከተበልና እውን ኣይበሉን። እንታይ ደኣ ኢሎም ነፍሶም ኩሉ ግዜ ጉድለት ከም ዘለዋ ኣብ ዘንቢ ከም ትወድቕ ስለ ዝፈለጡ እዞም ሰባት እዚኦም መጀመርያ ናብያ ተውኪሮም ካብ الله سبحانه وتعالى መغፊራ ንኽረኽቡ እቲ ዘለዎም ዘንቢ الله سبحانه وتعالى ንኽድምስሰሎም ነፍሶም ኩሉ ግዜ ሙቀስር ወይ ከዓ ብግቡእ الله سبحانه وتعالى እትግዛእን እተምልኽን ከም ዘይኮነት ስለ ዝፈልጡ ባሪ الله ክነሱ ከምቲ الله سبحانه وتعالى ዝኣዞም ኩሉ ነገራት الله سبحانه وتعالى እቲ ዝግብኦ ኣምልኾት ከም ግቡእ ኣየብፃሕናሉን ኢሎም ስለ ዝኣምኑ እንታይ ሓቲቶም
كاب الله سبحانه وتعالى محرت حيتهم وما كان قولهم إلا أن قالوا ربنا اغفر لنا ذنوبنا زنبنا أنت ربي محرنا إلهم يأتوا وإسرافنا في أمرنا كمون قال علم أبلو ذنوبنا مقصدهم أتي صغائر الذنوب تنعشت زنبتات والإسراف أتي عمي كبائر الذنوب إلهم علماء يفسروا والإسراف هو مجاوزة الحد مالت كافتي توهبك قدب نعوخ تسجر كلها التي قدب كتحسن كلها إسراف بهذا كافت الله سبحانه وتعالى زوسل لك حق قدب كابو سجر كان نعوخ تحسن كلها إذا حجي إسراف بهذا فزوم سبات اليوم تقدم حجز قبرنا وتجي قاتاتنا أنت ربي محرنا وإسرافنا في أمرنا إلهم دعاء يزقبرون يرون كمون انتهي من يرون وثبت أقدامنا እትዓወቱን ብሓይሎም ክምፅዎ ከም ዘይክእሉ በቲ ሒዞሞ ዘለዉ ብረትን ዕጥቅን ክምፅዎ ከም ዘይክእሉ እንታይ ደኣ ብብዝሖምን ክምፅዎ ከም ዘይክእሉ መን ደኣሉ ዓወት ዘምፃሎም መን ደኣሉ ዝሕግዞም ኩሉ እንትንኦ ናብ መን ትፀጊዖም ማለት እዩ ሕጂ ናብ ኣላህ ስብሓንሁ ወተዓላ ድዖኦም ኩሉ ናብ ኣላህ ስብሓንሁ ወተዓላ ገይሮም ወثብት ኣቕዳመና እዮም ዝበሉ ወንሱርና ዓላ ልቀውሚ ልካፍሪን ነቶም ክሓቲ እውን ንሕና ንኽንዕወተሎም ሓግዘና ኢሎም ንኣላህ ስብሓንሁ ወተዓላ ዱዓ ይገብሩ እዚ ሕጂ እንታይ እዩ ዘርእካ ዘሎ እዞም ሰባት እዚኦም ዓብዪ ኣደብ ከም ዝነበሮም ኣብቲ ኩናት ክኣትዉ ከለዉ እቲ ዱዓ ክገብሩ ከለውን ናብ ኣላህ ስብሓንሁ ወተዓላ ብኣደብ ዓብዪ ኣደብ ከም ዝቐረብዎ እሞ ኣንቱም ኣስሓብ ነቢይ ኣንቱም ብፆት ነቢይ ሙሓመድ صለ ላሁ ለ ወሰለም ኣብዚ ኩናት ክትካፈሉ ከለኹም ስለምንታይ ከምዞም ሰባት እዚኦም ዘይምገበርኩም ምክንያቱ ተዘጓነፈ ሽግር እንታይ እዩ ነይሩ ኩሉ ግዜ ካብቲ ትእዛዝ ነቢና ሙሓመድ صለ ላሁ ለ ወሰለም ምውፅኦምን ከምኡውን እቲ ዓወት መጀመርያ ምስ ረኣዩ ንሰልቢ ንምርካብ ነቲ ትእዛዝ ነቢ ሙሓመድ ص ሰለም ከም ዝጠሓሱ ንዕኡ የዘኻኽሮም ኣሎ ማለት እዩ ስለምንታይ ከምዚኦም ዘይኮንኩም ከምዚ ዘይትገብሩ ኢሉ ኣላህ ስብሓንሁ ወተዓላ ናብዚ ነገር እዚ ይውጅሆም ኣሎ ማለት እዩ ፈዛ ኣያ እዚኣ ሕጂ እንታይ እያ ተብርሃልና ቀዳማይ ነገር እቲ ክሳራ እቲ ኣብ ኩናት ዘይምዕዋት ናቱ ጠንቂ ቀዳማይ ጠንቂ እንታይ እዩ ዘንቢ ከም ምዃኑ ዘንቢ እንተደኣ ኣለካ ኮይኑ ዘንብኻ እንተደኣ በዚሑ ኣላህ ስብሓንሁ ወተዓላ ኣብ ዓውዲ ኩናት እውን ዓወት ከም ዘይበካ እዞም ሰባት እዚኦም እውን ኣብቲ ዓውዲ ኩናት ገና ክኣትዉ ከለዉ ኣላህ ስብሓንሁ ወተዓላ እቲ ዘንቦም ኩሉ ንኽስሩ ዘሎም ሓቲቶም እንተደኣ እቲ ዘንቦም እውን ተغፊሩሎም ኣላህ ስብሓንሁ ወተዓላ እዞም ሰባት እዚኦም ክዕውቶም እዩ ካልኣይ ነገር ድማኒ ኩናት ክትኣቱ ከለኻ ኩሉ ግዜ ኣብ ዓውዲ ኩናት ትቀርብን ከለኻ ናብ ኣላህ ስብሓንሁ ወተዓላ ክትፅጋዕ ኣለካ ደኣ እምበር ናትካ ሓይልን ናትካ ዕጥቅን ናትካ ብዝሕን ናትካ ክእለትን ናትካ ኣእምሮን ናትካ ሓንጎልን ክዓጅበካን ናብኡ እውን ክትፅጋዕ የብልካን ናብ መዳኣ ትፅጋዕ ናብ ኣላህ ስብሓንሁ ወተዓላ ኣላህ ስብሓንሁ ወተዓላ ቀጥ ኣቢሉ መዓንጣኻ ኣብዚ ኩናት እዚ ከምዘይተሃድምን ኣብዚ ኩናት እዚ ንኽትዕወትን ኣላህ ስብሓንሁ ወተዓላ ክሕግዘካ ዱዓ ክትገብር ይግባእ እዞም ሰባት እዚኦም እውን እዞም ብሓቂ ነቶም ኣንብያ ዝኽተሉ ዝነበሩ ቅድሚ ሕጂ እውን ከምዚ እዮም ገይሮም وما كان قولهم إلا أن قالوا ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين إذ ناتهم نيرو ناب الله سبحانه وتعالى دعاءهم يقربوا نيرهم إذا سلزخون دماء الله سبحانه وتعالى انتهي فآتاهم الله ثواب الدنيا وحسن ثواب الآخرة والله يحب المحسنين ناي الدنيا كي حاتوتو تنا آخرة كي حاتوتو تراي الله سبحانه وتعالى أتي زقبروا قدلت السوق محرم تراي نيرو تسفؤهم جن الله سبحانه وتعالى تنصه لهم مسرعي الله سبحانه وتعالى فآتاهم الله ثواب الدنيا أب الدنيا ناتهم فهما ناتهم عسبي هبوهم عسبهم أب الدنيا رخيبهم أنصار صلاة تعويتهم صبلتنت أرئيهم كمون أتي وسد سلبي ماريخهم سلزي أب الدنيا سناي رخيبهم كمون الله سبحانه وتعالى ترينا الدنيا هبهم انتهي أبرسهم وحسن ثواب الآخرة أتي أنا الدنيا الآخرة أخيبه أب الدنيا عوة سلب
ሃብትን ሂቡ ኣብ يوم القيامة ድማኒ ታ ዝዓበየት ጀና ኣእትዩ ትኩሉ ዘንቦም ምሒሩ እንታይ ደኣ ኣጅርን ፃማን ደራሪቦም ጀና ከም ዝኣትዉ ገይርዎም لذلك الله سبحانه وتعالى መጨረሻ እንታይ ይብል والله يحب المحسنين الله سبحانه وتعالى ነዞም ሰባት እዚኦም ሕጂ ብምንታይ ምስክረሎም ኣሎ أهل الإحسان ከም ምዃኖም ሰናይ ከም ዝገበሩ ኣብ ኩሉ ነገር ሰናይ ከም ዝነበሩ ኣብ ቃልሶም ሰናይ ከም ዝነበሩ ኣብቲ ዝገበርዎ ዱዓ ሰናይ ዱዓ ከም ዝነበረ እቲ ጂሃድ ዝገበርዎ ጂሃድ እውን ሰናይ ጂሃድ ከም ዝነበረ እቲ ቀጢሎም ደድሕሪ ነቢዮም ምስቲ ነቢ ዝሃቦም በስቲ ኢማኖም ተቐጣቢሎም ዝሓዝዎ እምነትን ተቐጣቢሎም ዝሓዘብዎ ዲንን ሰናይ ከም ዝነበረ الله سبحانه وتعالى እዞም ሰባት እዚኦም ሰብ ሰናይ ስለ ዝነበሩ ገበርቲ ሰናይ ስለ ዝነበሩ الله سبحانه وتعالى ድማኒ ፈትይዎም ማለት እዩ والله يحب المحسنين الله سبحانه وتعالى ከምዚኦም ዝኣመሰሉ ሰባት እዩ ዝፈቱ እዞም ሰባት እዚኦም ድማኒ الله سبحانه وتعالى محسنين ሰብ ሰናይ ገበርቲ ሰናይ ኢሉ ዝምስክረሎም فالله سبحانه وتعالى ነዞም ሰባት እዚኦም محسنين ኢሉ ክገልጾም እንከሎ እቲ ዝገበርዎን እቲ ዝኸፈልዎን መስዋዕትን استشهادን ቃልስን እዚ ኩሉ ምስ ረኣየ እዚ ኩሉ ንኣላህ ስብሓን ወተዓላ ኢሎም ስለ ዘቕረብዎ እውን ኣላህ ስብሓን ወተዓላ እዞም ሰባት እዚኦም ኣብ ኣዱንያን ኣብ ኣኼራን ኩሉ ብሰናይ ፈዲዎም ማለት እዩ ብድሕሪ እዚ ኣላህ ስብሓን ወተዓላ ትኺሉ ነብቶም ሙእሚኒን ነቶም ኣስሓብ ነቢ صለ ላሁ ለ ወሰለም ቀዳመነት ብድሕሪኡ እውን ዝኾነ ይኹን ኣስላማይ ዘገድስ ዝኾነ ይኹን ሙእሚን ዘገድስ ነገር እዩ صاوعيت يما حلالف فيقول الله سبحانه وتعالى يا أيها الذين آمنوا إن تطيعوا الذين كفروا يردوكم على أعقابكم فتنقلبوا خاسرين إذا حجي ما تنقرتها مالته لمن يتنقال الله سبحانه وتعالى نتم برتوا نتم مؤمنين زبلوا نتم قد حق حزننا نحن الله سبحانه وتعالى أمنا إنا بنبي محمد صلى الله عليه وسلم أمنا إنا بآخرة أمنا إنا نحن أسلامنا مؤمنين زبلوا سبات الله سبحانه وتعالى يتنقوا مالنا مالته نايزمة تنقطات انتهي نيرو اتي كنات حكم مسترخبة أب أسلام دماني أفتم أصحاب النبي صلى الله عليه وسلم بزح مقتلة موقعة مسترخبة اتم منافقين انتم كحاتن حجي انتهي رخبهم مالتي نزعد لزخت قاملوا جميعهم مالتي نتم مؤمنين انتهي يبلوا مالو انتهي قد شكم تموتون تكتاتلون حجي ربوطكم مالو خبزة كنات زيان ومودح حجز انت رأى خلائك جزي أو كنات أتوخينكم سي كتوفويكم وموتها زحاشد إتكامها بيا زلا أفتاز نبرتكم تملسوا أفتنا يقدم مستم حواتكم تعارقوا مستم أمكا مشركين مسؤوم نهبهم تملسوا انتهي قد شكم إلهم كزاروا جميلهم مالتيو إذن كل جزي اتي كحد انت منافق زقورو مالتيو كل جزي نعاخا نخد حركان نعاخا نخد فأكان انت رأى عد الرخيبو نتي كم زعم السلع عدلات يتكملوا مالتيو أمو حجيس انتهى حيل لكم حيل يبلكم صلاعكم حيالي صلاعكم حجي خلي سبقت لكم الله أمو صباح لكم تدعى تمليسهم كتفؤكم يوم سلازي هذا حاشد تتعارقون أفتزن بركم وتملسون إلهم كزاربوا جميعا فالله سبحانه وتعالى حجي نتهم مؤمنين يتنقوا مالهم مالتهم أنتم مؤمنين نظام سبعة زيهم كم تزم لكم زلوا منافقين نظام مشركين نظام كحتي انت دعا زربوا أم سمعكم زم سبعة زيهم فتسيمهم انت أمزدلي زلوا أفتازن بركم ما يردوكم على أعقابكم لكع كم سنت جمال دحيتكم ولسقم أمزدلي زلوا خرخم لدحيت كتملسوا نقدميت كيتكم قسقس تزنبركم حجي عاد حرحرت نخذ كونوا يوم زكالسوا زلوا انت دعا زربوا أم سمعكم كي انت دعا حراي انشيلكم تزم لكم زلوا قال تزازهم انت دعا سمعكم قل فتنقلبوا خاسرين كل جزء حياء هوتكم أفتزنبركم وانتحر تملسكم خسارنيات هاتكم يخم تملسوا أي الدنيا أي آخرة إذا كله ستفيئكم إذا كله موقعات توقيئكم إذا كله نبرة خسيركم أبا الدنيا اندقناون أب يوم القيامة تزعبي خسارة كحتى خوينكم نحو جهنم كتأتوا إخم سلازي الله سبحانه وتعالى يتنطق ومالو مالتيو إذي فلأتي زوم كحتي زدفافؤهم زلو نزعد زلي زلو فتسيمكم كتسوعوا يبلكم كاتلكم أفتمتكلكم كتقصوا لكم كافتدينكم كتوصوا يبلكم نتيحسكم مزلكم دعا قطع بلكم حزوا انت دعا
ቀጥ ኣቢልኩም ሒዝኩምዎ እንተ ደኣ ዘይፈራህኩም እንተ ደኣ ኣፍቲ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ዝመረፀልኩም ቀፂልኩም ኣላህ ስብሓነሁ ወተዓላ ንፀላእትኹም ባዕሉ ኣለዎም ባዕሉ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ከፍርሆም እዩ ባዕሉ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ክስዕሮም እዩ ذلك يقول الله سبحانه وتعالى يبل بل الله مولاكم وهو خير الناصرين ማለት الله سبحانه وتعالى እቲ ደጋፊኹምን እቲ ሓጋዚኹምን መን እዩ الله سبحانه وتعالى ሓጋዝ ካብ ካልእ ክፅበዩ ይብልኩምን እዞም ዘፈራርኹም ዘለዉ ካሓቲ እዞም ዘፈራርኹም ዘለዉ ሙናፊቂን እሞ ክትሞቱን ኢኹም ክትቅተሉን ዝብልኹም ዘለዉ ቃሎም ኣይትስምዑ እቲ ንዓኹም ዝድግፍን እቲ ንዓኹም ዝሕልውን እቲ ንዓኹም ዝዓውትን الله سبحانه وتعالى እዩ ስለዚ ናብኡ ተፀጉዑ ففي هذه الآية እንታይ ኣሎ ማለት እዩ حث على اتخاذ الله سبحانه وتعالى وحده وليا ونصيرا الله سبحانه وتعالى ጥራይ እሱ እቲ ደጋፊ ኻን እቲ ሓጋዚ ኻን እቲ ወልይ ኻን الله سبحانه وتعالى ጥራይ ሆውንሲ الله سبحانه وتعالى ይእዝዘካን ይደፋፍዓካን ኣሎ ማለት እዩ እንተ ደኣ እዚ ኮይኑ እንተ ደኣ እቲ ኩሉ ትናኻ ናብ الله سبحانه وتعالى ትፅጋዕ ኮንካ እቲ ትእዛዛት ክሓቲ እቲ ሓበሬታ ናይቶም ሙሽሪኪን ናይቶም ሙናፊቂን እንተ ደኣ ንዕኡ ነፂካ እሞ ናብ الله سبحانه وتعالى እንተ ደኣ ትፀጊዕኩም الله سبحانه وتعالى ነቶም ክሓትኩም ነቶም ተፃባእትኩም ነቶም ፀላእትኩም ባዕሉ الله سبحانه وتعالى كتفؤهم بعلو كسعرهم كما يقول يقول الله سبحانه وتعالى سنلقي في قلوب الذين كفروا الرعب بما أشركوا بالله ما لم ينزل به سلطانا ومأواهم النار وبئس مثوى الظالمين الله سبحانه وتعالى يقول سنلقي في قلوب الذين كفروا الرعب أب لبتم حتى أب لبتم مشركين الله سبحانه وتعالى رعدي كذر بيلهم إيو فرهات كأتوا لهم إيو النبي صلى الله عليه وسلم نصيرت بالرعب مسيرة شهر إلى من حرق في الله سبحانه وتعالى النبينا محمد صلى الله عليه وسلم ذهبهم نعوم طرائق التوهبة انتهي نيرو انتدأ تبقيسهم مجد ورحن كله صلايهم بفرحة طرائق بوج بوج بالنيرو سلذي الله سبحانه وتعالى إذو النعوم يهبهم لأنبر نخل مؤمن بالسرائي سنلقي في قلوب الذين كفروا الرعب أبلبتهم كحتي الله سبحانه وتعالى رعب خلطهم خانوا الله سبحانه وتعالى قال أتي سنلقي في قلوب الذين كفروا الرعب زيادة ما نبنتي أترئي يبلو النبي صلى الله عليه وسلم ويتم مشركين تعاويتنا إليهم مالت بزوح مقتلت مسقبروا أما تشرشا اتي كينات دارقا توديو تم مشركين نابي يخدوا مالتيو نمكة قصهم يملسوا نمكة هم اللسوا كلهم حجي أما قدنا تمرسوا كلهم بعد أبو سفيان يمرحم يرو مالتيو يتعسوا انت يبلو نحناس حجي تعاويتنا ليرنا أما بزحات قتلنا لهم يرنا جنز ترفوا له تم تقتلوا كلهم ما يكونون أما حجز عباي عدل حليفهنا نخلهم سي كنطفؤوا من يرنا خلحسهم كنطفؤوا من يرنا ولا حدا خندف ينبرنا أما زعدل زياس كم يقرنا تقاقينا إلهم تطعيشهم مالتهم من قدم موس حجز كم من لسان لنا إلهم كحسبوا جميرهم إذن مسحاسبوا النبي صلى الله عليه وسلم ازق ورزون يمصوا مالتهم إذن مسمتي النبي صلى الله عليه وسلم نتوم كلهم أحد تخافلوا ولا أنتم مقسلتن موقعتن زنبورهم كلهم صباح نقهم مساي وصيوا لهم مالتهم نابي وصي مالتهم حمراء الأسد تبع البوتا وقال أحد الدحري توم مشركين يسأل مالتهم حجتهم مشركين كم اللسوا مسحاسبوا كم اللسوا مسدليوا انت يسمعوا نبي محمد صلى الله عليه وسلم توم زترفوا مكة زنبورون مدينة زنبورون بصوتهم توم كلهم حجي حنيئهم نخفديو ددحريكم يسعب الله زبل وري مصوم مالتي اذن السمع حجي انتهي أطوم رعتي أطوم مالتي اتي حسبوا ما زنبورو حجي متيهم نتا مدينة نخاطون نزخون يكون اسلام يزبوا نهو قتلهم حسبوا نيرهم قل الله سبحانه وتعالى فرهن رعدن يأتوا لهم
ኣብኡ ከለዉ ንመካ ገጾም ይምለሱ فالله سبحانه وتعالى እዚኡ እውን ራዕዲ ከም ዘእተወሎም ብግብሪ እውን ይገልጽ ማለት እዩ سنلقي في قلوب الذين كفروا الرعب እዚ ፍርህን እዚ ራዕድን ድማ ብሰንኪ እንታይ እዩ ዝመጽእ ኩሉ ግዜ ፍራህ ዝኸውን መን እዩ እቲ ብሓቂ እምነት ዘይብሉ ሰብ እዩ እቲ ሙእምን ክፈርህ እውን ይብሉን فالله سبحانه وتعالى ነዞም ክሓቲ ስለምንታይ እዩ ፍርህት ኢሎም يقول الله سبحانه وتعالى سنلقي في قلوب الذين كفروا بما أشركوا بسنك انتاي بسنك بالله سبحانه وتعالى شركة سلزقبروا اتي إيمانهم ناي حق إيمان سلزيكونه زم سبات زيهم زمركسوا حقنيا قويتان حقنيا الله سلزي باللهم اتي زم لخوا امنن سلن مسلن سلزخونه زم قويتوتهم زيهم زم كم أملاخ كم قويتا كم أملخوت زبوهم زم وقنات زيهم زي تأمهم سلزخونه كل جزء مس الدنيا طراي تأساسر سلزخونتي ناتهم تقمن تناتهم دليتن زم سبات زيهم كل جزء الله سبحانه وتعالى فرهية ولهم زي نسأل الله سبحانه وتعالى شرك مقبارهم حيل سلزي بلو ما لم ينزل به سلطانا ما لب الله سبحانه وتعالى تأززوا نكونا إذا حيزم وزلوا دين إذا حيزم وزلوا هيمانات إذا حيزم وزلوا أبرس الله سبحانه وتعالى زقبر وزلوا شركة حقا يسلو زي كونه الله سبحانه وتعالى انت يورد لهم مالتي فرهي رعدي يورد لهم زخونا يخون امنت زخونا يخون حساب زخونا يخون تكبار انت دعا بحقي أسر زلون وي صلوا زلو نخون أب قبر نخرق موخاء أب كل منقسقاس ساد كرأن صلالتنت كحدر انترعا خوينو كل جزء زي قداي زي حيلا سلطان كله والله زي سلطان زي كامن تاي تبقى سيد خون كاب حقي انترعا حقي حسكا كل جزء إذا حق زي فلسيمو أي عبرن إيو انتاي دعا كل جزء صلالتنت يو زرعي وعيلو حاديرو إذا حيل زي حق سلازخونه صلالتنت كركب إيو سلازي انت دعا بكونتون بشركن تلعطت أخوينو جن فلسيمو زي نجر زي عود كركب أكلني فزم سبعة زيهم رعد زأتولهم ناي بحق إيمان سلازي بلهم اتلبهم كاب امنت بارو سلازخونه ترايو سلازلو انت يخون مالتيو تراي فرهن رعد يأتون سنلقي في قلوب الذين كفروا الرعب بما أشركوا بالله ما لم ينزل به سلطانا إذي أبا الدنيا خون كله أب يوم القيامة ونزم سبعة زيهم تا مملسيتهم تا بيتهم تا قزعهم انتايا تا زنبروا لا أب يوم القيامة ومأواهم النار إسات جهنم كم مخانا تا زنبروا لان تا منبريتهم تا زوع لنا أب يوم القيامة معلبيتهم انتايا تا حو جهنم السادماني تا زخفأت بيتن تا زخفأت منبريتن إيا مخنياتو نايتم عمፀኛታት ስለ ዝኾነት ቀዳማይ ነገር الله سبحانه وتعالى ዝግባእ ኣምልኾት ንኻልእ ስለ ዝሃቡ በዚ ዓመፅ ገይሮም ካልኣይ ነገር እውን ነታ ነፍሶም በቲ الله سبحانه وتعالى ዝኣዘዛ በቲ الله سبحانه وتعالى ዝሓግገላ በቲ الله سبحانه وتعالى ዝቀየዳ ኣብ ክንዲ ትኸይድ ካብ ቀይዲ ውፅኦም ካብ ሕጊ ውፅኦም ዘይናታ ንኽትገብር ዘይተኣዘዝቶ ንኽትገብር ስለ ዝደፋፍእዋ እዞም ሰባት እዚኦም ድማኒ ነፍሶም ስለ ዝዓመፁ الله سبحانه وتعالى ነዞም ዓመፅቲ ነዞም ዛልሚን እውን ኣብ ርእሲኡ ነፍሶም ዓሚፆም ጥራይ ዘይኮነውን ንኻልእ ወዲ ሰብ እውን ይዕምፁ ኣለዉ ካብቲ መገዲ ሓቂ ንኽወፅእ ካብቲ መገዲ እስልምና ወፂኡ ንመገዲ ክሕደት ንኽኸይድ እውን ይዕምፅዎ ስለ ዘለዉ الله سبحانه وتعالى እዞም ሰባት እዚኦም እዞም ዓመፅቲ እዚኦም መጨረሽቶኦምን መንበሪቶምን እታ እሳተ ጀሃንም ገይርዋ እታ ዝበኣሰትን እታ ዝኸፍአትን መንበሪት ድማ ኣብ ዮም القያማ እንታይ እያ እታ ሓዊ ጀሃንም እታ እሳት ጀሃንም እያ بدحرزي الله سبحانه وتعالى نتهم أصحاب النبي نتهم مصطفى نبينا محمد صلى الله عليه وسلم الله سبحانه وتعالى اتذهبكم قال اتزأتولكم وعدي اتزأتولكم كدان الله سبحانه وتعالى أتكبروا إيو مجمريا
እቲ ሒዝኩምዎ ዝነበርኩም ፍርሃት ረብን እቲ ምእዘዛን እቲ ትዕግስትን አላህ ስብሓነሁ ወተዓላ ነዚ ሒዝኩምዎ ከለኹም እታ ዝሃበኩም ዋዕዲ ማለት እንተ ደኣ ተቕዋ ጌርኩም እንተ ደኣ ትዕግስቲ ጌርኩም ሰብሪ ጌርኩም አላህ ስብሓነሁ ወተዓላ ክዓውተኩም ኢልዎ ነይሩ ማለት እዩ። እዚ ሕጂ ቃል ኣትዩሎ ነይሩ። ሰብርን ተቕዋን ዝገበረ ሰብ ማለት ትዕግስትን ፍርሃት ረብን ዘለዎ ትእዛዛት አላህ ስብሓነሁ ወተዓላ ዘኽበረ ትእዛዛት ነቢና ሙሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዘኽበረ አላህ ስብሓነሁ ወተዓላ ነዚ ሰብ እዚ ክዓውቶ ከም ምዃኑ ቃል ኣትዩሎም ነይሩ። እሞ ምናልባሽ ስለምንታይ አላህ ስብሓነሁ ወተዓላ ቃል ኣትዩልና ከሎስ ከመይ ገይሩ ነቲ ቃሉ ዘየኽበሮ ንኸይትብሉስ አላህ ስብሓነሁ ወተዓላ ቃሉ ኣኽቢሩ እዩ። ወለቀድ ሰደቀኩም ላሁ ዋዕደህ አላህ ስብሓነሁ ወተዓላ ዝኣተወልኩም ቃልሲ ኣኽቢርዎ እዩ። መዓሰይ እቲ መጀመርያ ኩናት ክጅምር ከሎ ከመይ ነይሩ እቲ ጉዳይ? ወለቀድ ሰደቀኩም ላሁ ዋዕደህ ኢዝ ተሕሱነሁም ብኢዝኒህ ነቶም ፀላእትኹም ኣብቲ መጀመርያ ኩናት ትእዛዝ ነቢና ሙሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቀጥ ኣቢልኩም ሒዝኩም ከለኹም እቲ ኩናት እውን ብትዕግስቲ ክትገጥምዎም ከለኹም አላህ ስብሓነሁ ወተዓላ ኣዓዊትኩም እዩ። ኢዝ ተሕሱነሁም ንፀላእትኹም ትቐትልዎም ነርኩም ትልሕስዎም ነርኩም ተዓዊትኩም ነርኩም ብኢዝኒህ በቲ ፍቓድ አላህ ስብሓነሁ ወተዓላ በቲ አላህ ስብሓነሁ ወተዓላ ዝሃበኩም ሓይሊ በቲ አላህ ስብሓነሁ ወተዓላ ዝሃበኩም ደገፌታ ንፀላእትኹም ኣርኢኹሞም ኢኹም ስረሖም ኮስቲልኩሞም ኢኹም ቀቲልኩሞም ኢኹም ግን እንታይ ተረኺቡ ደኣ يقول الله سبحانه حتى إذا فشلتم وتنازعتم في الأمر وعصيتم من بعد ما أراكم ما تحبون الله سبحانه وتعالى أتي تفتوا عوت بعينكم مسر آيكم أتي صلائي كاب عوض خينات كهدم إن كله مسر آيكم انتاجركم أبكن بي نتيت مئزازان نتيت إزاز تخبروا عصيتم نتيت إزاز نبينا محمد صلى الله عليه وسلم زأززكم أي توردوا كابزقوا بزي خبزات هبازئة أي توردوا ولا هون تعاويتنا انت رأخمنا ولا هون تسعيرنا انت رأخمناس أي توردوا تباهلكم من كل خمسي زئة قدامي تمعسيها غيركم كمون ننحدكم تسححبكم حتى إذا فشلتم مالت فشلتم فرهات آتيكم مالتيو في فرهات مأتوا انتايو ندحدهم كالصحابة سلز جمروا وتنازعتم في الأمر فرقهم نورد إلكم انتاي بينات تودي حجي استعاويتنا أينا نهلكا سب كله سلبي سلب اللهم نحناس انتاي كوف زبلا لنا لكم كتوردوا تزراركم توم قالوا الدماني نحناس كنتي نبينا محمد صلى الله عليه وسلم زاززنا تزازنا نخبر لكم ننحدكم تصحيبكم أمه حدا مرقز كحاسكم قليكم وكأنوا بزحتكم نتيت إزاز نبينا محمد صلى الله عليه وسلم نصيكم توم وحدات سبات راي أبتا تبا سلزترفوا حجم بزحتكم نتيت إزاز سلزخحاتكم نتيت إزاز سلزنصكم إذا حج انتاي كوين مالتي من بعد ما أراكم ما تحبون التي الله سبحانه وتعالى تتفتوا عوت مسر آيكم انتاي غيركم معصية غيركم نتا الله سبحانه وتعالى نتا نبينا محمد صلى الله عليه وسلم زأززوا نصيكم نعوت حزكم ننحدكم تصحب مس جمركم انتاي كوين تقول مالتي أنصاركم تقمتيلو سلازي تا الله سبحانه وتعالى ذهبكم قال أخبروا أيو እቲ ቃል ዘይኽበረ መን እዩ ንስኹም ኢኹም ቃል ዘይኽበርኩም እሞ ካፍቲ ዝሃበኩም አላህ ስብሓነሁ ወተዓላ ትእዛዝ ካፍቲ ስብርን እቲ ትዕግስትን እቲ ምእዘዛን ንዕኡ ኣብ ግብሪ ስለ ዘይውዓልኩምሞ አላህ ስብሓነሁ ወተዓላ ድማኒ እቲ ቅድመ ኩነት ሸርጢ ስለ ዘጥፋእኩም እቲ ውዕል አላህ ስብሓነሁ ወተዓላ እውን ኣብ ግብሪ ኣይወዓልን ማለት እዩ لذلك الله سبحانه وتعالى انتهى يبلو ماله منكم من يريد الدنيا ومنكم من يريد الآخرة اتي لصحابه من تاينيرو تقندي كفتا تبا زوردهم من تاينيرو غنائم تي سلبي زحلوا مسرأيو انهيتم ابتحت زنبرو اسلام لتسلبي خؤكمون كمارخم مسجمرو انتايكم لجميرو سلب ممراخ طفأنا له مو نخيد كيودأنا زبل ناي الدنيا نجر سلازاتهم اتي طمع ناي الدنيا سلازاتهم نتنقرب سلبي نخيط طفهم كاريون كدلو هفت كدلبون سلاز حسبوا
إذا حج انتهي زريك هذا منكم من يريد الدنيا قال خابخاتكم سي ولاون مؤمنين برد أنبر لله لو بيقالوا دا أنبر انتهي الآن هي الدنيا طمع كم زنبرهم أبتي عود خيناتهم كله نهي الدنيا نجر سلزاتهم الله سبحانه وتعالى يقول صومنا له مالتي خشكم له منكم من يريد الدنيا قال خابخاتكم سي يا الدنيا عز دلنيرو أبزا خينات زي أبزا عود خينات قالوا كله نهي الدنيا طمع نيرو إيو إزبك إذا دماني شجران سيقو مالتي ومنكم من يريد الآخرة كلهم لا يكونكم من تقاقكم كلهم لا يكونكم من أفتناء الدنيا زنبيلكم جم قيل نيرهم خباهم أبزنا قرزي زي زنبلو سلزي أتي ني الله سبحانه وتعالى مقطعة دماني رخبكم مالتي منكم من يريد الدنيا ومنكم من يريد الآخرة إذا سلت رخبه الله سبحانه وتعالى انت يقبر ثم صرفكم عنهم ليبتليكم الصفهم انكم حجي قطم صفعوا نيركم حجيت قداي تقمتيلوا مالتي ثم صرفكم عنهم عاكم حجي ابكند الصوم زبانهم يبامكم زنبروا بقص صفعوهم زنبركم الصفهم حجي تقداي تقمتيلوا مالتي الصوم انصاركم كهرمكم جميرهم مالتي اذا دماني اسلام انتايو الله سبحانه وتعالى توم بحقي مؤمن توم لا الدنيا زدري زنبرون نعم خمامي زقبروا ايو ليبتليكم ليختبركم كفتنكم كمرمركم إلو زقبروا بداي ايو الله سبحانه وتعالى ثم صرفكم عنهم ليبتليكم إذا حجي ابتلاء كم زنبري النبي صلى الله عليه وسلم كم تزتقصنا يوم اتقداي قال خابزي أبزو خينات زترخب مالتي أفتم جمر يا خمس زبلنا يوم النبي صلى الله عليه وسلم كت إلى أتي النبي صلى الله عليه وسلم زبولهم كتب لهم حزمه وكلوا كمتي أب البخاري زمتي البراء بن لقينا المشركين يومئذ وأجلس النبي صلى الله عليه وسلم جيشا من الرماة وأمر عليهم عبد الله بن جبير وقال لا تبرحوا إن رأيتمونا ظهرنا عليهم فلا تبرحوا وإن رأيتمونا ظهروا علينا فلا تعينونا فلما لقيناهم هربوا حتى رأينا النساء يشتددن في الجبل يرفعن عن سوقهن قد بدت خلاخلهن فأخذوا يقولون الغنيمة الغنيمة فقال عبد الله بن جبير عهد إلي النبي صلى الله عليه وسلم ألا تبرحوا فأبوا فلما أبوا صرف وجوههم فأصيب 70 قتيلا إذا حجي انتهي ترخيب مالتي أتي الله سبحانه وتعالى أتي نبينا محمد صلى الله عليه وسلم زبلهم نعوه مس نطقوا انتهي شعو اتمجمر يا جزي اتعاوت درجة كل رئم مالتي تنا نستتم قريش مستوم مشركين مزيان زنبرا كدب فوقهم متان كي هادمو نجزاء السنون كهادما جميرا جلبينا العلنون اقرن ويكا دانقلنا ترأيت سلمات هبدانقل زنبر كلنا ترأي بوبو خديما جميرا يرن مالتي وزو كل مسترقبه انتهي كبل جميرهم تمام تابا زنبرو الغنيمة أنتم سلبي حرفكم الله قبلوا مسجمروا عبد الله بن جبير نعو تتنققوا النبي صلى الله عليه وسلم أي تبردوا لنا إلوهم جن زربوا أي سمعون بدحرزي نزي نجرزي مسنطقوا درجة 7 زخون خافتهم أصحاب النبي صلى الله عليه وسلم تقتلهم مالتي بدحرزي إذا مسترخبون أبو سفيان شعون تاي تسمعوا مالتي محمد تقتلوا كمز تقتلوا مستباهله درجة كلهم تقتلوا يوم حج سكبل مستسمعه أبو سفيان عاولوا انتهي بالمالتي قرب تأكبوا مسرعيتهم كاب اسلام تريفهم زنبروا أفيكم محمد إلو يزارب مالتي اللهم صل على محمد فالنبي صلى الله عليه وسلم لا تجيبوه يبن أي تملسوا له بدحريا أفيكم ابن أبي قحافة مالتنا أبو بكر رضي الله عنه مالت أبو بكر أنه مساخهم سقبلوا أي تملسوا له أفيكم عمر كله مساخهم إلو يحتت مالتي أفيكم ابن الخطاب فالنبي صلى الله عليه وسلم ما يتملسوا له قل سيدنا عمر نزل قرزي زيادة حركان سنة تسمعه كذبت يا عدو الله مالتي زون كلهم زبلك يوم قال له
ንዓኻ እውን ፅባሕ ንግሆ ክሪኡኻ እዮም ስራሕካ እስኻ እውን ደቂስካ ይትሕደር ይብሎ ማለት እዩ ያ ዓድው ላህ ቀድ ኣብቃ ለካ ማ ይሕዝኑ ንዓኻ ዘጉሄካን ዘሕዘነካን ኣላ ስብሓን ወላ ኩሎም እዞም ሞይቶም ኢልካ ተሓጒስካ ዘለኻ ኣለዉ ክትሓዘን ኢኻ ዝያዳ ጉሃ ክስምዓካ ኢሉ ይምልሰሉ ማለት እዩ ድሕሪ ዚ ኣቡ ስፍያን እዕሉ ሁበል ክብል ይጅምር ፈነቢይ صለ ላه ለ ወሰለም መልስሉ ኣይትምልስሉም ኢኹም ይብሎ ማለት እዩ طብዓ ሽዑ ኣይትምልስሎም ነይሩ ሕጂ ግን ኣብ ነቢ ስ ሰለም መልሱ ይብል ማለት እዩ ምክንያቱ እቲ ጉዳይ ናይ ሓደን ናይ ክልተን ኣይኮነን ነስማት ኣይኮነን እንታይ ደኣ እታ ላኢላሃ ኢላ ላህ ትብል እሳ ቃል ኩሉ ግዜ ክትልዕል ኣለዋ እንተ ደኣ እዕሉ ህበል ኢሉ እሱ ነቲ ናቱ ሰነም ወይ ከዓ ነቲ ናቱ ምስሊ ንዕኡ ክኽብርን ንዕኡ ከልዕልን ክስማዕ ኣይደልን ኣነቢ صለ ላه ለ ወሰለም እሱ ጥራይ እንተ ደኣ ሰሚዑ ብሓቂ ትስልምና ዝትንክብ ስለ ዝኾነ ፈነቢይ صለ ላه ለ ወሰለም ኣይትምልስሉን ኢኹም ይብል ማለት እዩ እንታይ ናክምልሰሉ ያ ረሱላ ላ ኢሉ ይሓቱ ፈቃል ቁሉ አላሁ ኣዕላ ወኣጀል ኣላህ ስብሓን ወተዓላ እሱ እዩ ልኡልን ክቡርን ኢልኩም መልስሉ ከምኡ ኢሎም ይምልስሉ ማለት እዩ ኣቡ ስፍያን እንደገና እንታይ ይብል ለና ልዑዛ ወላ ዑዛ ለኩም ዑዛ ዝበሃል እንታይ እዩ ብርዱ ሓደ ሰነም ኣብቲ ኣብ መካ ዝነበረ ማለት እዩ ንሕና ዑዛ ኣለና እሱ እዩ ኣዕዚዙና ወይ ከዓ እሱ እዩ ሎም መዓልቲ ዓዊቱና ኢሉ ፋኸር ይጅምር ማለት እዩ ግን ነቢ صለ ላه ለ ሰለም ኣላ ትጂቡ ኣጂቡ ይብል እንታይ ኢና ክንምልሰሉ ያ ረሱላ ላ ይብሉ ቁሉ አላሁ መውላና ወላ መውላ ለኩም ኣላህ ስብሓን ወተዓላ እሱ እዩ ደጋፊና እስኹም ግን ዝደጋፊ የብልኩምን እቲ ሓደ ኣላ ስብሓን ወተዓላ እቲ ፍፁም ደጋፊ እሱ እዩ ንዓና ዝድግፈናን ዝዕውተናን ኢልካ ኢሎም ይምልሱሎም ማለት እዩ ፈቃለ ኣቡ ስፍያን የውሙን ብየውም በድር እዛ ናይ ሎም መዓልቲ በታ ናይ መዓልቲ በድር እሑድ ኣብ በድር ተዓዊትኩምልና ንሕና እውን ኣብ እሑድ ተዓዊትናልኩም ወልሓርቡ ስጃል ኩናት እውን ኩሉ ግዜ ሓንሳ ትስዕር ሓንሳ እውን ትሰዓርን ኢኻ ይብል ማለት እዩ ከምዚ ኢሉ ተመሪሱ ተዛሪቡ ኣብ መጨረሻ እውን ወተጅዱና መፍቀተን ለም ኣሙር ብሃ ወለም የሱእኒ ይብል ማለት ኣብቶም ተቐተሉ ካባኹም ኣለዉ ገለ ተጠባብሑ ማለት እዩ ምክንያቱ ሰይቲ ኣቡ ስፍያን ህንድ እንታይ ጌራ ማለት እዩ ነቶም ዝቕተሉ ዝነበሩ ፍርቆም ብዝያዳ ድማ ሰይድና ሓምዛ ኣፍንጭውን እዝኑን ከብዱን ቆራሪፃ ማለት እዩ ልክዕ ከም ስልማት እውን ጌራቶ ማለት እዩ ነቲ ዝቆረፀቱ ካብ ኣካላት ሰይድና ሓምዛ ማለት እዩ እዚ ነገር እዚ ተረኺቡሎ ኣብቶም ተቐተሉ ግን ኣነ ኣይኮንኩን ኣዝዘዮ እዚ ነገር እዚ ከምኡውን ንዓይ እውን ኣይሕረቐንን ኣይሸገረንን እውን ይብል ማለት እዩ ፈዚ ሕጂ እንታይ እዩ ዘርእካ ኣብቲ ግዜ እቲ መጀመርያ ዓወት ከም ዝነበረ ካሃድሙ እውን ከም ዝጀመሩ ግን እቲ ትእዛዝ ነቢና ሙሓመድ صለ ላه ለ ሰለም ስለ ተጣሕሰ እንታይ ኮይኑ ማለት እዩ እቲ ጉዳይ ኣንፃሮም ተገምጢልዎም ማለት እዩ ኣብዚ ሰዓታት እዚ እውን ብዙሕ ነገራት ተራእዩ ማለት እዩ እቲ ኣስሓብ ነቢ صለ ላه ለ ወሰለም ዘርኣይዎ ፊዳ ዘርኣይዎ ሓያል ተቃውሞ እውን ምእንቲ ነቢና ሙሓመድ صለ ላه ለ ሰለም እውን ብዙሕ ቃልስን ከም ዝገበሩ እቲ ዝገበርዎ ቃልሲ እውን ሓያል ከም ዝነበረ ዝርኢ ብዙሕ ነገራት ነይሩ ማለት እዩ روى ابن إسحاق يقول حدثني القاسم ابن عبد الرحمن ابن رافع أحد بني عدي بن النجار قال انتهى أنس ابن النضحة سيدنا عمر وطلحة كمون كالعود كفتهم مهاجرين مسؤوم كله بقوم يحلف مالتي فزوم سبعة زيوم بزح قال نيرهم مالتي وتأخاخبهم قل تقنات ስለ ዝረኣይዎ ደው ኢሎም ማለት እዩ እንታይ ተሰሚዑ ነይሩ ማለት እዩ መቕተልቲ ናይ ነቢና ሙሓመድ صለ ላه ሰለም ተቐቲሉ ስለ ዝነበረ ክተስፋ ቆይፆም እንታይ ተረኺብሎም እቲ ነገር ሕጂ ኣሸጊርዎም ማለት እዩ ሃም ኣትዎም غም ኣትዎም ዝን ኢሎም ይርኦም ማለት እዩ ፈቃለ ሕጂ እንታይ ይብሎም እንታይ ኮንኩም ኢኹም ከም ዝኾንኩም ኢሉ ይሓቶም ማለት ኣነስ ብን ነضር ፈቃሉ ቁትለ ረሱሉ ላህ ነቢ صለ ላه ሰለም ስለተቐለተለ እዚ እዩ ሽግር ይብሎም فانتهي لهم أنس بن النضر فما تصنعون بالحياة بعد أما بدحر نبينا محمد صلى الله عليه وسلم ستهيوت سنتاخذ قبل لأخهم تحت تقمكم يعني اتي كباخم زخبرن كباخم زعبنكم ميتوا زرلو قوموا فموتوا على ما مات عليه إلو تسوا
እቲ ምእንትኡ ዝሞተሉ ምእንቲ ምንታይ ሞይቱ ነቢና ሙሓመድ صلى اه عيه وسلم ሞይቱ እንዲኹም ኢልኩም ምእንትታ እስልምናን ምእንትታ ዲንን እንዲሁ ምእንቲ ኣኽብረት እዛ እስልምና እንዲ ሞይቱ እሞ ምእንቲ ኣልኩም ድማ ስኹም ንዑ ሙቱ ኢሉ ናበይ ኸይድ ማለት እዩ ናፍቶም ፀላእቲ ይኣቱ ማለት እዩ እቶም ውሽጢ ፀላእቲ ኣትዩ እውን ይዋጋእን ይቃለስን ክሳዕ ዝመውት ማለት እዩ ካልእ ርዋያ ድማ ላ ናቱ እንታይ ይብል ኣነስ ነድር እዚ እውን ኣብ ኩናት በድር ኣይተኻፈለን ነይሩ ማለት እዩ ስለዚ እዚ ነገር እዚ እውን ኣሸጊርዎ ነይሩ ካልኣይ ኩናት ተረኺቡስ ፅቡቕ ዝኾነ ተባዕነትን ፅቡቕ ዝኾነ ምውጋእን ንኸርኢ ቃል ኣትዩ ነይሩ ማለት እዩ ፈንታይ ይብል غብቱ عن أول قታል الነቢ ተመጀመርያ ነቢ صلى اه عليه وسلم ኩናት ዝኣተወላ ውግእ ካብኣስ ተሪፍአ ግን ድሕሪ ሕጂ ለئን أሽهደኒ الله مع رسول الله صلى الله عليه وسلم ليرين الله ما أجد እንተ ደኣ الله سبحانه وتعالى ምስ ነቢና محمد صلى اه عليه وسلم ኩናት ኣካፊሉ ድሕሪ ሕጅስ ኣነ ዝገብሮስ الله سبحانه وتعالى ሽዑ ክሪኦ እዩ ይብል فኣብ يوم أحد ምስ ኮነ كل ሰሙን ምስ ሃደመ እንታይ ይብል أنس بن نضر يبل فقال اللهم إني أعتذر إليك مما صنع هؤلاء أي المسلمين وأبرأ إليك مما جاء به المشركون فتقدم بسيفه فلقي سعد بن معاذ فقال أين يا سعد إني أجد ريح الجنة دون أحد فمضى حتى قتل فما عرف حتى عرفته أخته ببنانه أو بشامه وبه 80 طعنة وضرب ورمية بسهم فأنس بن نضر حجي كم سل زبل تا ኩናት أحد مسترخبت كل مس هدمون እንታይ ይብል أنت ربي أنا بዞም أحواتي ዞም ብፆተይ ዞም أسلام ዝገበርዎ ይቕሬታ ሓልከልካ እቲ ሙሽሪኪን ዝገበርዎ ድማ ኣነ ካብኡ በሪእ ናፃ እየ ኢሉ ጠኒኑ ናበይ ይኣቱ ብሴፉ ናብቲ ፀላኢ ይኣቱ ማለት እዩ ኣብ ቅድሚኡ እውን ንሰዓድ ይረኽቦ ያ ሰዓድ ኣነስ ሽታ ናይ ጀና ኣብዛ ቅድሚ እሑድ ኣብዛ ጥቓጎቦ ትጨንወንላ ይብል ማለት እዩ ትኽኢሉ ናብቶም ፀላእቲ ይኣቱ ይዋጋእ ይቃተል ማለት እዩ ክሳዕ ዝቕተል እሞ ምስ ተቐተለ እውን ብኩቱር ማህረምቲ 8 ማህረምቲ ናይ ሰይፍን ናይ ኩናትን ናይ ማንቲክራማን ኣብ ነፍሱ ወቂዑ እታ ገፁ ከም ዘይትፍለጥ ስውነቱ ከም ዘይፍለጥ ኮይኑ ማለት እዩ ብጀካ ሓፍቱ እውን ዝፈለጦ ሰብ ኣይነበረን ክትፈልጦ ከላ እውን በታ ኣፃብዕቱ ፈሊጣቶ ማለት እዩ እታ ቁራፅ ኣፃብዕቱ ሓፍቱ ስለ ዝኾነት ኩሉ ስውነቱ ፅቡቅ ጌራ ስለ ትፈልጦ ሓፍቱ ኣብቲ ሜዳ ኣብቲ ዓውዲ ኩናት ምስ ረኣየቶ ወዲቑ ተቆራሪፁ ምስ ረኣየቶ እታ ክትለለየሉ ዝኸኣለት ብምንታይ ነይራ ማለት እዩ በታ ኣፃብዕቱ ማለት እዩ ስለዚ ኣብዚ ኩናት እዚ ከምዚ ዝኣመሰለ ቅያን ከምዚ ዝኣመሰለ ፍዳይነት ከም ተዋህበ እውን የርኤና ማለት እዩ እቶም ኣስላም እቶም ኣስሓብ ነቢ ገሊኦም ሃዲሞም ክበሃል ከሎ እቲ ብሓቂ ኢማን ዝነበሮ እውን ጠኒኑ ኣብ ውሽጢ እቶም ሙሽሪኪን ወላ እውን በሸሓት ትቆጠሩ ኣብ ውሽጦም ኣትዩ ነዛ ነፍሱ ከም ዘቕተለን ነዛ ነፍሱ ፊዳ ከም ዝሰደደን ይበርሃልና ማለት እዩ ثم الله سبحانه وتعالى እቲ እተረኽበ ብዝያዳ ይገልጾ ማለት እዩ ኣብዚ ዝመጽ ዘሎ ኣያታት فيقول الله سبحانه وتعالى إذ تصعدون ولا تلوون على أحد إذ تصعدون ولا تلوون على أحد ودينا هذا تقدمتها ولا تيفنا نيرو طيب ولقد عفى عنكم ثم صرفكم عنهم ليبتليكم ولقد عفى عنكم أي أن الله سبحانه وتعالى تي تجبر جيجا أب أحد الله سبحانه وتعالى إذن محيركم إيو مخنياتو تزجبركم جيجا كاب زخونة يكون ودسب ركب زكال جيجا سلا زخونة مالا تزجبركم فريدكم خاينكم أيكونكم غيركم جل جيجا أخم غيركم جل زجاجون الله سبحانه وتعالى محيركم إيو أتي تلاأخمون بزح كم زنبرة سلزفلد أتي سراويتكم وحد كم زنبرة سلزفلد أو كم زأمسل بوتقون جل سبات فرح خمزاتهم كم زهدون الله سبحانه وتعالى بهرياتنا يودسكم مخانو سلزفلد الله سبحانه وتعالى محيركم إيو
ስለዚ መሓረኩም ውን ኣብዛ መዓልቲ እዚኣ ኩልኹም ክትቅተሉን ንኩልኹም ኣየጥፍኣኩምን እንታይ ደኣ ሓልይኩም እዩ። 70 ክመትኩም ከለዉ መብዙሕትኩም ተሪፎም እዮም። እቶም ዝሞቱ ብዙሓት ኮይኑ ይሰማዓኩም ዳ እምበር ትዝተረፈ ይበዛሕ። فالله سبحانه وتعالى نخلكم أي لحسكم نخلكم أيدفعكم ولقد عفا عنكم والله ذو فضل على المؤمنين. الله سبحانه وتعالى نتوم مؤمنين كل جزء صقان ششاي يهبوم نتي بحق أن مؤمن زخونون الله سبحانه وتعالى صقا يوردون له أب الدنيا يخون أب آخرة يمحرون أب يوم القيامة أجري يختمون. فسلازي الله سبحانه وتعالى تزقبركم موجيغا سرزلكم محيركم إلو الله سبحانه وتعالى نتم أصحاب النبي نتم بصات نبينا محمد صلى الله عليه وسلم يبسرون. جن زقد دايزون تي أبحث ترخبون بزيادة أن الله سبحانه وتعالى خميكا زلبري أقرب سئل يقرب لهم مالتي. فيقول الله سبحانه وتعالى إذ تصعدون ولا تلوون على أحد والرسول يدعوكم في أخراكم. انت ام تقبر نيرهم ابز خينات زي اتي قداي انصارهم مسكوني اتي عاوت ناب سعرت مستلوطه انت ام قبر جميلهم كلهم اذ تصعدون ولا تلوون نفسكم كتهدموا جميركم نقدميكم نفتيك ميكم زلو غوبو نابو خديبون كتبرون جميركم ولا تلوون على احد ولا ونزفون يكون حوهم قلت لكم ترؤوا ينبركم زصوعكم يتملسلون نيركم إذ تصعدون ولا تلوون على أحد قلت الكامير آية ينبرن مخنياتو فرهن رعدن سلازأتوكم كابزعوا دخينات كلكم نقت هادموا نافتي قبو قصكم قويكم مالتي بتزنبركم فرهن رعدن ون نحاد السبون قلت أيبلكم انتهي لأ تأنينكم نابي توجهكم نابتي قبو للعلي كديبوا جميلكم والرسول يدعوكم في أخراكم كم زلنا قبركم كلكم قل النبي صلى الله عليه وسلم كافت عود خينات أي هذا من انتهي دقاء بدحريكم كوينو نعو تملسوا يزبلكم زلبرين نبينا محمد صلى الله عليه وسلم ذريفكم زبانكم هبكم يخم زهدنكم فالنبي صلى الله عليه وسلم بدحريكم كوينو اتصوعكم يا مالتي إلي عباد الله إلي عباد الله أنتم بارت الله نعونا باي تملسوا يلو يتصوعكم يا قل نسمع سب أين برن مخنياتو تي فرهي تي مهدام برتوع سلازنبره فتصيمكم قلت كيفلكم قليكم لمدينة أعطيكم قليكم نافت قبوتات نافت شلطروتات زحلكم نافت قبو أحد ديبكم إذن مسترخ بدما الله سبحانه وتعالى فأثابكم غما بغم الله سبحانه وتعالى دماني نعاهم غم بغم أبرستي هم وصفكم أبكن حدا هم زخونسي كلت همي غيركم إلو الله سبحانه وتعالى يتقصوا مالتي انت أيوتي زرخبهم غم يبلو تقدمي بسبب الهزيمة مالت تزوردهم سعرت زي حدا غم ويكعت حدا همي إيو تخالع أي دماني نبينا محمد صلى الله عليه وسلم تقتل زبل ورمس مصم تزنبر هم تزنبر ناي سعرت كي أكل أهرسيو انتهي متعيوم في ناي نبينا محمد صلى الله عليه وسلم مقتلتي قل علماء ما يبنو تقدم أي هم ويكعت غم ناي قدام أي تي زي وردهم سعرتن تناي مقتلت نبينا محمد صلى الله عليه وسلم قونوا كله كلا أي دماني توم مشركين بزبانهم متعيوم بتل علي كوينهم أبرسيهم كوينهم نخلهم نخطفؤهم مستدالوا إذن قرزي مس وردهم تي هم ويكا تي غم زيادة وصفهم مالتي فحجي انت عايز بتزلو الله سبحانه وتعالى إذا سلازخونه سلازهادمكم زبلكم إذا كله مسترخبه الله سبحانه وتعالى لماني تخلوا هم من غم أبرأس رأسي أريد لكم إذا كن بحد عين خطرئوا ويومكم من نجزاء رسول إذا مصائب زي شجرات زي أبرأس رأسي تأخاخي بمسوردكم نعاخوا من تأي خوينو نيرو
خير يخين نير انت ايت خير ترخبه يقول لكي لا تحزنوا على ما فاتكم ولا ما أصابكم التي زحلفكم سلبي تزحلفكم عوت بسنكو كيتقوهيون كمون እቲ ዝወረደኩም መቕተልትን እቲ ዝወረደኩም መውጋእትን ብሰንኩ ንኸይትጉህዩን አላህ ስብሓነሁ ወተዓላ እዚ ክልተ ነገር ኣውሪድኩም እቲ ፀላኢ ምዕዋቱን እቲ ናይ ነቢና ሙሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መቕተልቱን ብዝያዳ እቲ ናይ ነቢና ሙሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መቕተልቲ ዝበሃል ዝነበረ እዚ ምስ ወረደ እቲ ሃም ትቐም ማለት መቕተልቲ ነቢና ሙሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምስ ሰምዑ እንታይ እዮም ኮይኖም እቲ ዝወረዶም መቕተልትን እቲ ዝወረዶም ክሳራን እሱ ይኮነን ሸጊርዎም ብዝያዳ እንታይ ደኣ ናይ ነቢና ሙሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መቕተልቲ እዩ ከቢድዎም ነይሩ ግን ነቢና ሙሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዘይተቐተለ ከም ምዃኑ ምስ ሰምዑ ብህየቱ ከም ዘሎ ምስ ተረጋገፀሎም እቲ ኩሉ ዝወረዶም እቲ ኩሉ ሙሲባታት ኩሉ ፎኪስ ኮይኑ ተሰሚዑዎም እዚ ሕጂ ሓደ ማዕና ናይዚ ኣያ እዩ ትርጉም ናይዚ ኣያ እዩ ይብሉ ዑለማ ወይ ከዓ እዚ ሃምን እዚ ቐምን እዚ ኩሉ ሽግራት ኣብ ርእሲ ርእሲ አላህ ስብሓነሁ ወተዓላ ዘውረደልኩም ስለምንታይ እዩ لكي تتوطن نفوسكم على الصبر وفوات المحبوبات والمرغوبات ምእንቲ ታ ነፍስኹም ክትላመድ ማለት እዩ እቲ ዝወረደ ይውረዳ ዝኾነ ይኹን ሙሲባ ይውረዳ ዝኾነ ይኹን ሽግር ይውረዳ ይዕቤ ይንኣስ ዝኾነ ይኹን ዓብይ ሽግር ወላ እውን ይውረዳ ብሕጂ ኣብዚ ኩናት እዚ ክትምርመር ኣብዚ ኩናት እዚ ታ ነፍስኹም ቀጥ ንኽብል ድሕሪ ሕጂ ዝኾነ ይኹን ሽግር ክወርዳ እንከሎስ ፈፂሙ ቁጭጭ ኣይብላን እዩ እሞ ኣብዚ ኩናት እዚ መቕተልቲ ወሪድኩም እዚ ተረኺቡ ማለት እዩ መውጋእቲ ፀላኢኹም ተዓዊትልኩም ነቢ ሙሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እቲ ትፈትዎ ነቢን እቲ ሒዙልኩም ዝመፀ ኸይርን ዲንን እሱ ሞይቱን እዚ ኩሉ ሽግራት ኣብ ዝባንኩም ክወርድ እንከሎ እዚ ኩሉ ብክብደቱ ራዕ ክብለኩም እንከሎ ዝባንኩም ምንቲ ምንታይ እዩ አላህ ስብሓነሁ ወተዓላ ዝደለየ ጥበብ እንታይ እዩ ብድሕሪ ሕጂ ዛ ነፍስኹም ሲ ቀጥ ንኽብል ድሕሪ ሕጂ ዝኾነ ይኹን ሽግር ክወርደኩም እንከሎ ዝኾነ ይኹን ሙሲባ ክወርደኩም እንከሎ ነዚ ሙሲባ እዚ ቅጥ ኢልኩም ብትዕግስቲ ንኽትገጥምዎ ዝኾነ ይኹን ሰናይ ነገር ዝኾነ ይኹን ዓመት ክሓልፈኩም እንከሎ እውን ቅጭጭ ንኸይብለኩም ናይ ዱንያ ነገር ይኹን ኩሉ ኣብ ዱንያ ዝረኽበኩም ሲ ቅጭጭ ንኸይብለኩም ዝኾነ ይኹን እንተ ደኣ ከተላመዱ ኮይንካ ሕጂ እውን እንታይ ኢኻ ትገብር ማለት እዩ ፕራክቲስ መለማመዲ ማለት እዩ ከቢድ ነገር ከተዘክሞ ከለኻ ድሕሪ ሕጂ ዝኾነ ነገር ፈኽሰሉ ኢልካ ትገብሮ ማለት እዩ ፈላህ ስብሓነሁ ወተዓላ እዚ ከቢድ ሰኸም ዘውረደልኩም ኣብ ኩናት ኣውሑድ ፅባሕ ንግሆ ምእንቲ ዝኾነ ይኹን ነገር ኣብ ቅድሚኹም ፎኩስን ቀሊልን ኮይኑ ንኽስምዓኩም ኢሉ ዝገበሮ እዩ አላህ ስብሓነሁ ወተዓላ لكي لا تحزنوا على ما فاتكم ولا ما أصابكم ቲ ዓወትን ቲ ሰልብን ኣምሊጡና ኢልኩም ንኸይ ትጉህዩን ከምኡውን መቕተልትን መውጋእትን ረኺቡና ኢልኩም ምእንቲ ከይትጉህዩን ዝገበሮ እዩ አላህ ስብሓነሁ ወተዓላ ወላሁ ኸቢሩን ቢማ ተዕመሉን አላህ ስብሓነሁ ወተዓላ ድማኒ ኩሉ እትገብርዎ ነገራት ኣጥቢቑ ይፈልጦ እዩ ካብ አላህ ስብሓነሁ ወተዓላ ዝሕባእ የለን እዚ አላህ ስብሓነሁ ወተዓላ ተገብረ ኣብ ኩናት ኡሑድ እቲ ኩሉ ንስኹም ዝገበርኩሞ እቶም ብሓቂ ኣዱንያ ድዮም ዝደልዩ ነይሮም ወይስ ናይ ኣኼራ ኣጅሪ እዮም ዝደልዩ ነይሮም መን እዮም እቶም ትእዛዝ ነቢና ሙሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቀጥ ኣቢሎም ዘየዕበርዎ መን እዮም ከነቲ ትእዛዝ ነቢና ሙሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዘዕበሩ መን ይኽእቲ ኣብ ሓቂ ዘሎ መን ይኽእል ኣብ ኮንቱ ዘሎ አላህ ስብሓነሁ ወተዓላ ኩሉ ዝገበርኩሞን ዝበልኩሞን አላህ ስብሓነሁ ወተዓላ ርእይዎን ይፈልጦን እዩ ካብ አላህ ስብሓነሁ ወተዓላ ዝሕባእ ነገር የለን እዚ ሕጂ ኣብ ኩናት ኡሑድ ተረኽበ አላህ ስብሓነሁ ወተዓላ ዝገለፆ እዩ ካብቲ ገለገለ ኣብዚ ኩናት እዚ እተረኽበ ይብል سعد بن أبي وقاص فيما أخرجه البخاري في الصحيحين قال رأيت يوم أحد عن يمين النبي صلى الله عليه وسلم وعن يساره رجلين عليهما ثياب بيض
يقاتلان عنه أشد القتال ما رأيتهما قبل ذلك اليوم ولا بعده يعني جبريل وميكائيل عليه السلام سعد بن أبي وقاص يبل أب كنات أحد عليكم السلام بيمن نبينا محمد صلى الله عليه وسلم بصقامهم كلت سبوت كواغو أرئي الصوم دماني صعدات تخدنوا إيوم الصوم دماني أبرتعوا من ذلك على سوزن بارو قد محجر إيه ما يفلت بدحرئونا يرى أخوة من فزيئهم انت أميرهم يبهال ملائكة نبينا محمد صلى الله عليه وسلم ذكلا خلهم يميرهم إن شاء الله دحري أزال نبل كابتي أب كنات أحد الترقبة أون أبي ابن خلف أب مكة خلو انتهى بالنيرو أنس محمد رسول الله صلى الله عليه وسلم أنا إذ قتله يبل نيرو مالتي أنا إذ قتله إلو يفكر نيرو فإذا فخرازي إذا محلازي محلو نيرو مالتي يفكرون محلو أنس محمد بعلي بإيده إذ قتله يفكرون محل نيرو إذي قال زي نبينا محمد صلى الله عليه وسلم بصحه بل أنا أقتله إن شاء الله يبل أنا إذ قتله مبار أنا إن شاء الله يبل نبينا محمد صلى الله عليه وسلم أو كنات أحد مسكونة حجي تتقدل تنت ونايتهم مشرك المسترأي أبي حجي زعد زي أختك أمدا إذا لمالتي فأقبل أبي حجي حتى نبي سينيرو مالتي وطبق يرو درع تخدينه قطون تشفيني إنيرو مالتي فمت مالتي لا نجوت إن نجا محمد تريفوس أنا أيترفني محمد انت أنا صاوت يخابزا مقتلتس أنا أيترفني إن بله نبينا محمد صلى الله عليه وسلم هجوم يقبر مالتي نبينا محمد صلى الله عليه وسلم كقتلهم أمن قد هنا أمنا توجههم كله حجي مصعب ابن عمير نزل مسرعية مصعب يمطوا مالتي مصعب يقطموا مصعب يقتلوا مالت مصعب قتلوا نبي يحلف نبينا محمد صلى الله عليه وسلم يحلف مالت فناو نبينا صلى الله عليه وسلم النقال بخمسهم كله النبي صلى الله عليه وسلم انتهى يمصوا مالتهم خم بانت جرام امصيهم حجي مئتا دبي سواز نبرا حاصين كلها ذا نفسون رؤسون كل شفافين ونيرو جن نيشتي كفاف نيرا مالتي بذا ترقواناتو بذا تحت خصاده مالتي فالنبي صلى الله عليه وسلم نزيع كفات مسرائي بتامات جرو سريدو يقدف مالتي ابزا ترقواناتو كابزا تحت خصاده ابا يهرمو مالتي امس حرمو زغيلو يودق زغيل مسودقيتهم بصوتهم مسرائيوا ولا حنت يا اخذا صند حيدا دامبر دم كي وصت ابا تترف مالتي ف مسودقه دك كان بعراي يقعر مالتي انت تخم كي اخذ له سؤالك ثناتك وعد سوي له مالتي حجي فبصوته يرعدوه فانتهى يبل بل أنا أقتل أبي أنس أبي أنا قتل ابني رمون حجي زا محمد زبر حقه خينا مقتلني محمد بالمعرفة أنت سؤالك أخذ تقوم تبدأ لك عن إشتاء قال تأتي لهم حجي كده عصوه يجمر معرفة يبلهم أنا تسمع عنه زر له خنزا أهل ذي المجاز زبهار مالت كم زي الشقر يرون مالت ذي المجاز زبهار كم زي شقيو سبزك أول مالت زون كلهم تأكلهم نابون وريدوا تخون أي مخالون نيرومي بالمالتي حجي تا مقتلتي تا مهرمتي بزح حساقياتهم مالتي بسن كون مكا خيبة صحن كل ما تبالس خلو أمن قدي يموت مالتي فالنبي صلى الله عليه وسلم إذا سلزي بإيد نبينا محمد صلى الله عليه وسلم اتقتل إيه بإيد نبي تقتل دمان كل جزء زخفأ زباسا ربي سألهم رقوم دأنبر بعد خير كم زي كونه نبينا محمد صلى الله عليه وسلم تقيسهم إيو إذي قد ترخبوا نبينا محمد صلى الله عليه وسلم كم تزبلنا يوم عبيش الدراجواني فوميو التي أبرسهم تهاريمهم تا تخدينهم ما زنبروا أبرسهم كم مكلا خليتنا حاسين جزارسا الصاون تسيرا دم كابدوتهم وطيو قالوا فاطمة رضي الله عنها متى نقطعهم تحسب لهم نراق تحسب لهم كلاتنا دمون دو مبال أبيو دو مبال مس أبي أما ترشان لا يتكبر مالتيو
ሓሲር ማለት ከምዚ ደንከቦት ኣምፃ ኣቢና ተቃፅሎ ማለት እዩ በታ ሓሙሽቲ ጌራ ድፍድፍ ተብለሎም ትደም ደው ይብል ማለት እዩ ንገዛእ ርእሶም ነቢና ሙሓመድ صለ ላه ለ ወሰለም እውን እዚ ተገብረ ቃልሲ ደም እናፈሱ ከለዉ እናተቐተሉ ከለዉ ኣብዚ ኩናት እዚ ዓብይ ሽግር ከም ዘሕደፉን ዓብይ ቃልሲ ከም ዘሕደፉን ዘብርሃልና እዩ ናይ ሎሚ ደርስና እንሻ ላ ኣብዚ ድምደም ከምቲ ልምድና እውን ኣብቲ ዝሓዝናዮ ፋይዳን ኣብቲ ዝሓዝናዮ ንጥብታት እናብኡ ንኣቱ ባረከላ ፊክ እቶም ዝሓለፉ ቅድሚ ነቢና ሙሓመድ صለ ላه ለ ወሰለም ዝነበሩ ኣንብያ እውን ምእንቲ እቲ ዲኖም ምእንቲ እቲ ሒዞሞ ዝነበሩ ዲን ምእንቲ እቲ ሒዞሞ ዝነበሩ መልእኽቲ ካብ ኣላ ስብሓን ወተዓላ ተላእኽዎ ንሶምን ቶም ሰዓብቶምን ቶም ምስኦም ደድሕሪኦም ስዕቡ ዝነበሩ ዓብ ቃልሲ ከም ዘሕረፉ እዚ ኣብ ነቢና ሙሓመድ صለ ላه ሰለም ተረኽቦውን ንመጀመርያ ግዜ ከም ዘይኮነ እንታይ ደኣ ናይቶም ቀዳሞት ኣንብያ ናቶም ታሪክን ናቶም ተግባርን እዩ ዝድገም ዘሎ ስለዚ ኣላ ስብሓን ወተዓላ ሓድሽ ነገር ኣይኮነን ኣባኹም ኣውሪድዎ ዘሎ እንታይ ደኣ ቅድሚ ሕጂ እውን ተረእዩ ግን ንሳቶም ቶም ቀዳሞት እውን ቶም ናይ ብሓቂ ሙእምኒን ዝነበሩ ቶም ናይ ብሓቂ ሰዓብቲ ኣንብያ ዝነበሩ ብዙሕ ሽግራት ኣጓኒፍዎም እዩ እቲ ሽግራት እውን ብትዕግስትን ብምእዘዛን ስለ ዝሓለፍዎ ብተቕዋ ኣላ ስብሓን ወተዓላ ስለ ዝሓለፍዎ ኣብ ዓወትን ኣብ ነስርን ክበፅሑ ክኢሎም እስኹም ኣንቱም ሙእምኒን ከ ስለምንታይ ከምኦም ዘይትኾኑ ኣቱም ሰዓብቲ ነቢ ሙሓመድ صለ ላه ሰለም ስለምንታይ ከምዚኦም ዘይትኾኑ ከምኦም ክትኮኑ እዩ ዘለኩም ኢሉ ኣላ ስብሓን ወተዓላ ዛንታ ናይቶም ዝሓለፉ ኣንብያ ይገልጽ ማለት እዩ ና ባረከ ላሁ ፊክ ትእዛዝ ነቢ ሙሓመድ صለ ላه ለ ወሰለም እንተ ደኣ ነፂግካ እንተ ደኣ ካሊፍካ እውን ኩሉ ግዜ ኣላ ስብሓን ወተዓላ ከምዘይ የስምረልካን ከምዘይ ውፍቐካን ዓወት እውን ከምዘይ ትጎናፀፍን ሎም መዓልቲ በዚ ተረኽበ በሪሁልና ኣሎ ባረከላ ኣብ ዓውዲ ኸይናት ኣብ ዓውዲ ጅሃድ ክትካፈል ከለኻ እውን እንተ ደኣ ገለ ነገር ገለ ሽግር ክወርደካ ኮይኑስ ብናትካ ጠንቂ ከም ምዃኑ በቲ ዘንብኻ ከም ምዃኑ ሎም መዓልቲ በሪሃት እናላልያን ስለምንታይ ቶም ሰዓብቲ ኣንብያ ኣብዚ ኩናት እዚ ከኣትዉ ከለዉ ጅሃድ ገብሩ ከለዉ ካብ ኣላ ስብሓን ወተዓላ መቕፊራ ይሓትዩ ነይሮም እቲ ዘንቢ ዘለዎም ዘንቢ ኣላ ስብሓን ወተዓላ ክምሕሮም ይሓትዉ ነይሮም ስለዚ እቲ ዘንቢ እንተ ደኣ ተማሒሮም ኣብ ዓወት ክበፅሑ ከም ዝኽእሉ እንተ ደኣ ምስ ዘንቦም ኣትዮም ሞ ግን ከም ዘይዕወቱን ክሳራ ከም ዘጓንፎምን ስለ ዝኣምኑ በዚ ናይ ዮም መዓል ደርሲ በሪሁልና ንብል ይኹዋን ባረከ ላ እዎ እታ ሎም መዓልቲ ወስዳ ትምህርቲ እውን ኣስተምህሮ እውን እነቢይ صለ ላه ለ ወሰለም መራሒ እንከሎ ከምኡ ውን ነቢ ብኣላ ስብሓን ወተዓላ ምሩፅ እንከሎ እዚ ኩሉ እንከሎ ነቢ ስ ሰለም እቲ ጉዳይ ሱቕ ኢሉ ኣይረኣዮም እንታይ ደኣ ብዝከኣሎ መጠን እቲ ዝኾነ ይኹን ሰበብ ናይ ዓወት ገይርዎ እዩ ማለት እዩ ንናቶም ቦታ ኣትሒዝዎም እዩ ኣብቲ ኩናት እውን ባዕሉ ብተወፋይነት ተኻፊሉ እዩ እቲ ማህረምትን ቲ መቕሰልትን እውን ልክዕ ከምቶም ናብ ብፆቱ ዝወረደ ናብኦም ውን ወሪዱ እዩ እንታይ ደኣ ብዝያዳ እውን ነቢ ሙሓመድ صለ ላه ለ ወሰለም ኣርሒቆም ተሓቢኦም ኮፍ ኣይበሉን እንታይ ደኣ ኣብቲ ውሽጢ ዓውዲ ኩናት ኣብቲ ቃልሲ እውን ብዝያዳ እሶም እዮም ቀጢሎም ሰቢቶም እቲ ኩሉ ክሃድም እንከሎ ነቢና ሙሓመድ صለ ላه ለ ወሰለም ፈፂሞም ንድሕሪት ኣይተመለሱን እንታይ ደኣ ንቅድሚት ጥራዮም ዝብሉ ነይሮም ማለት እዩ ኩሉ ሽግር እናወረዶም እንከሎ ፈፂሞም ክሃድሙን ንድሕሪት ክምለሱን ኣይተረኣዩን እንታይ ደኣ ይቃለሱን ኣብቲ ውሽጢ ኩናት እዮም ነይሮም ብዝከኣሎም መጠን ድማ ዝኾነ ይኹን ናይ ዓወት ጠንቂ እውን ይጥቀሙሉ እዮም ነይሮም ማለት እዩ እዚ ሕጂ ተዓቢ ተወፋይነት ናቶም የርእየና ማለት እዩ ባረከ ላ ፊክ ናዓም ኣላ ስብሓን ወተዓላ ካብቲ ነቢና ሙሓመድ صለ ه ሰለም ፍልይ ኣቢሉ ዝሃቦም ነገር ጌና ጉዕዞ ወርሒ እንከሎ እቲ ቦቶኦም ፀላኢኦም እንታይ ይኸውን ነይሩ ማለት እዩ ራዕድን ፍርሃትን ይኣትዎ ነይሩ እዚ ድማ ነቢና ሙሓመድ ص ሰለም ጥራይ ተዋህበ ኣዕጢቱ ከምሰ ለም ይዕጣሁና ኣሓዱ ቀብሊ ንስርቱ ብልሩዕቢ መሲረة ሸህር ኢሎም ገሊፆም ነይሮም ኣላ ስብሓን ወተዓላ እውን ሰኑልቂ ፊ ቁሉብ ለذነ ከፈሩ ሩዕባ ኢሉ እዩ
ቶም ክሓቲ ኩሉ ግዜ ብሰንኪቲ ዘይምእማኖም ብሰንኪቲ ምስ ኣላህ ስብሓን ወተዓላ ሽርካ ምግባሮም ኣላህ ስብሓን ወተዓላ እውን ራዕዲ የእትወሎም እዩ። ሼኽ ሰዑድ ዓውበል ሸይ ባረክ ጀዛከ ላ ኸይር። ብሓፈሽኡ ካብዚ ነገር እዚ እንወስድ እውን እቲ እስልምና እውን እንተ ደኣ ቀጥ ክብል ኮይኑ እንተ ደኣ ክዝርጋሕ ኮይኑ እንተ ደኣ ከምቲ ኣላህ ስብሓን ወተዓላ ዝበለና ቀጣቢና ክንሕዞ እንትረአ ኮይናስ ዓብ ቃልስን ዓብዪ ጅሃድን ከም ዘድልዮ እቶም ቀዳሞት ዘፅንሑልና ብነቢ ሙሓመድ ص ሰለም ኮይኑ እቶም ምስኡ ዝነበሩ ኣስሓብ ነቢ صለ ላه ሰለም ዓብዪ ጅሃድን ዓብ ቃልስን ከም ዘሕለፉ ብኡ እውን ከም ዘፅንሑልና ክዝርግሕዎም ከለዉ እውን ብቐሊል ነገር ተዘርጊሕ ኣይኮነ እዚ እስልምና ተወፋይነትን ነፍስን ማልን እናኸፈልካ ብኡ ክትፈድዮን ብኡ ትቃለስን ከም ዘለካ ናይ ሎም መዓልቲ ዝወሰድናዮ ደርሲ ይኸውን ማለት እዩ። ናም ናም ባረከ ላ ፊክ ነቢ ስ ሰለም እቲ ጉዳይ ናይ ነፍሱ ጥራይ ኣይኮነን እንታይ ደኣ ነቲ መሓርም ላ ስብሓን ወተዓላ ነቲ ዲን እዩ ዝቃለስ ዘይንርአ እምበር ንነፍሱ ንዓይ ስለምንታይ ኣነ ከምዚ ተባሂለ ኢሉ ብዛዕባ ነፍሱ ይኮነ ዝግድሶ ነይሩ እንታይ ደኣ ትቐንዲ ነገር ዝግድሶ ዝነበረ እቲ ዲን ክትንከፍ የብሉን እቲ ናይ ኣላ ስብሓን ወተዓላ ትእዛዛት ክፈርስ የብሉን እቲ ኣላ ስብሓን ወተዓላ ዝሓደዶ ዝገበሮ ሕዱድ ወይ ከዓ ኣላ ስብሓን ወተዓላ ዝኣዘዞ ደንብታት ክፈርስ የብሉን እንተ ደኣ እሱ ተጣሒሱ ግን ብጣዕሚ ይቁጣዕን ምእንቱ ኢሉ እውን ይቃለስን ከም ዝነበረ በዚ ናይ ሎም መዓልቲ ተረዲእና ለና خلاص طيب أقول قولي هذا وأسأل الله سبحانه وتعالى أن ينفعنا بما سمعنا وأن يعلمنا ما ينفعنا وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.